السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ حمد الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو جهانن جو پالڻهار آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو جهانن جو پالڻهار آهي. الله الاول الاخر الظاهر الباطن مهربان رحم ڪندڙ آهي. الله جيڪو خالق عظيم غمٽار غمگين دلين کي راحت بخشيندڙ. الله جيڪو خالق عظيم غمٽار غمگين دلين کي راحت بخشيندڙ. پريشان جسمن کي سڪون بخشيندڙ آهي. الله الرؤف جيڪو ڀلائي ڪندڙ، نرمي ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان، رحم ڪندڙ آهي. الله عزيز، حڪيم، ڪريم، مهربان، رحم ڪندڙ آهي. الله عزت ۽ عظمت وارو، جيڪو نعمت عطا ڪندڙ، پيدا ڪندڙ، روزي ڏيندڙ، بخشڻهار آهي. الله عزت ۽ عظمت وارو، جيڪو نعمت عطا ڪندڙ، پيدا ڪندڙ، روزي ڏيندڙ، بخشڻهار آهي. الله جيڪو عام ۽ خاص تي رحم ڪندڙ، الله شان وارو، ٻاجهارو، مهربان، رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان، رحم ڪندڙ آهي. الله عزيز، حڪيم، ڪريم، مهربان، رحم ڪندڙ آهي. الله عظيم قديم ڪريم ذات الله جي، الله جيڪو نجات ڏيندڙ، گناهه معاف ڪندڙ، عظمت وارو. الله عظيم قديم ڪريم ذات الله جي، الله جيڪو نجات ڏيندڙ، گناهه معاف ڪندڙ، عظمت وارو. الله تعظيم جي لائق، عبادت جي لائق، السلام جيڪو سلامتي ڏيندڙ، امن ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان، رحم ڪندڙ آهي. الله عزيز، حڪيم، ڪريم، مهربان، رحم ڪندڙ آهي. الله جيڪو راحت رسائيندڙ، عام ۽ خاص تي احسان ڪندڙ، بيحد رحم ڪندڙ آهي. الله جيڪو راحت رسائيندڙ، عام ۽ خاص تي احسان ڪندڙ، بيحد رحمت ڪندڙ آهي. الله جيڪو معبود برحق ۽ مقصود مطلق آهي، الله قدرت وارو، فضل وارو، مهربان، رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان، رحم ڪندڙ آهي. الله عزيز، حڪيم، ڪريم، مهربان، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي، شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي، شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. مٺوء جون آسون اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين، صحت، تندرستي، نعمت هزار عطا ڪر، سکيو ستابو، آسودگي عطا ڪر. الله مغني، نافع، شافع، وهاب، تواب، ستار، غفار، مهربان، رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمان الرحيم مهربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي.